دیکھا دیکھی ݙیکھ کے پچھوں نہ بھڄ پیا کرو، ڳالھ کوئی ٻئی ہوندی ہے۔ اصل ڳالھ اے ہے مارکا، ساݙے اپݨے شہر لیے دے وچ نا جوان کھڑا فون کریندا، اوں رستہ کھڑا پچھدا، آکھے یار میں کنوں لڳا آواں؟ آواز اوپن ہا، اوں آکھے یار سونے والی ٻیڑی تے لڳا، سونے والی ٻیڑی والا رستہ کیتی آ۔ جوان جیڑھا ٻیا نال سݨدا، اوں آکھے یار سونے والی ٻیڑی ہوندی ہے، سونے دی ٻیڑی، حیران تھی ڳئے۔ مطلب اگر کہیں دی چیز کوں تساں کوئی 10,000 کماندا پئے نا، تے تہاݙا ہے، تساں کماندا کھڑے 500، تہاکوں 500 ٹھیک ہے۔ اڳوں حقیقت کونی ہوندی بھئی کماندا کیڑھے طریقے پئے، اصل بات ہے یا غلط ہے۔ اوں پچھوں لڳ پئے، اوں کال کٹی، اوں آکھیا یار پچھدا پچھدا میں پہنچ ویساں، سونے والی ٻیڑی تے تاں ونڄݨا ہے، بھئی سونے والی ٻیڑی کیجھی ہوندی ہے۔ اور راہیں اوں تقریباً اٹھ نو بندیاں کن پچھا ہے۔ اوں آکھے مطلب کہ یار سونے دی ٻیڑی، اوں آکھے یار ایہو رستہ ویندا پئے، ایہو رستہ۔ آخر آخری بندہ پاݨی لئی کھڑا، پچھے کہ یار سونے دی ٻیڑی ہے اتھاں؟ اوں آکھے او سامݨے ݙیکھ، او ٻیڑی ہے سونے دی۔ چلے سائیں توڑ ڳئے ٻیڑی تے، ٻیڑی تے سارے پھٹے پراݨے، مطلب کہ بس تردی کھڑی پاݨی تے، حالات اوندا کوئی نہ ہا ترݨ دا۔ ٻیڑی ٻئی نال لڳی کھڑی، او تے خالی نال کھڑی ہئی۔ او وی خیر ٻیڑی سونے دی ہئی۔ تاں اوں آکھیا اے ݙاڈھی ڳالھ ہے، میکوں آہدے لوک آہدن سونے دی ٻیڑی ہے۔ بندہ اتھے کھڑا، اوں آکھیا یار میں اتنی منزل کر آیا، لوکاں دی بات سݨی سݨائی تے انہاں آکھیا سونے دی ٻیڑی ہے۔ اوں آکھیا یار حقیقت سونے دی ٻیڑی ہے واقعی؟ اوں آکھیا میں رہے تے پھٹے پراݨے سارے، ݙیکھ تے سہی، اے مسیں تردی کھڑی ہے تے ایندے نال ولا ٻئی مددگار جیڑھی ٻیڑی ہے، ٻئی ٻدھی کھڑی جتھاں بندے آندے ویندے کھڑن۔ اوں آکھیا اللہ دا بندہ، اے آپ پھٹیاں دی ہے، لیکن ٻیڑی سونے دی ہے۔ جیڑھا ایندا مالک ہے، اوندا ناں سونا ہے۔ وت اوکوں پتہ لڳا کہ سݨی سݨائی تے کہیں دی ڳالھ دے پچھوں نہ لڳ پیا۔ حقیقت کجھ اور ہوندی ہے۔ لوک آہدن اساں ارنے پلیٹ فارم، اساں جیڑھے نا آن لائن کریندے پئے ہیں، فلاں کریندے پئے ہیں، تے اٹا ادھارا ہمسایاں گھندے پئے ہن، جیڑھے آہدن اساں آن لائن لکھاں روپے کماندے پئے ہیں۔ کجھ اور ہوندے، ٻئے دی چوپڑی ݙیکھ کے اپݨی رکھی نہ ونڄاؤ، ایویں متھا نہ بھنو۔ جیڑھی اللہ پاک دے نصیب وچ لکھی ہے، تہاکوں اوہی ملݨی ہے۔